بزرگ شاعر، صاحب کتاب شاعر عبدالرشید انصاری صاحب۔ ڳلیندا ودا۔ محمد ڳلیندا ودا ہاں۔ صلی اللہ۔ واہ۔ سبحان اللہ۔ درود و سلام بھڄیندا ودا۔ سبحان اللہ۔ واہ جی واہ۔ عمل اچ ٻدھݨی تاں صادق امین ہئی۔ بے شک۔ ایہا ڳالھ سب کوں ݙسیندا۔ سبحان اللہ۔ محمد محمد ٻلیندا۔ واہ واہ۔ امتی دی شرط ہے جو سچا وی ہووے۔ واہ جی واہ۔ امتی دی شرط ہے جو سچا وی ہووے۔ ایں بھوئیں اتے سچا ڳلیندا ودا۔ واہ جی واہ۔ ایں بھوئیں اتے سچا ڳلیندا ڳلیندا ودا۔ واہ واہ۔ ہاں، سچا ڳلیندا ودا۔ پتھر دلاں کوں جو سچ ڳالھ آکھی۔ واہ۔ جو پتھر دلاں کوں جو سچ ڳالھ آکھی، عمل میں وی اوہو کریندا وداں۔ واہ جی واہ۔ اوں ݙکھ تاں سہیا ہئی غریباں دی خاطر۔ واہ۔ اوں ݙکھ تاں سہیا ہئی غریباں دی خاطر۔ جو ݙکھے ہزاراں جڳیندا وداں۔ واہ جی واہ۔ جو ݙکھے ہزاراں جڳیندا وداں۔ جنہاں ݙتے شعب ابوطالب دے ݙکھڑے، جنہاں ݙتے شعب ابوطالب دے ݙکھڑے، اوہے تاں مکارن ورجیندا وداں۔ اوہے تاں مکارن ورجیندا وداں۔ اے سارے نواباں دا کردار اوہو۔ اے سارے نواباں دا کردار اوہو۔ ایہا ڳالھ ول ول آکھیندا۔ اے کیا امتی دا دعویٰ ہے انج انج مسیتاں۔ اے کیا امتی دا دعویٰ ہے انج انج مسیتاں۔ ہکا بݨوں امت سݙیندا وداں۔ ہکا بݨوں امت سݙیندا وداں۔ بہت اچھے، بہت اچھے، بہت اچھے، اچھا پیغام ہے۔ تے کوڑیاں کوں ݙیکھو تے کٹھے جو تھی ڳن۔ واہ۔ اے کوڑیاں کوں ݙیکھو جو کٹھے جو تھی ڳن۔ واہ جی واہ۔ اوئے ہݨ اپوزیشن والے سارے کٹھے نہیں؟ ہاں، کٹھے ہن، واہ جی واہ۔ کوڑیاں کوں ݙیکھو کٹھے جو تھی ڳن۔ تے مجبور کٹھے ٻلھیندا ودا۔ واہ۔ تے مجبور کٹھے ٻلھیندا ودا۔ اے مدنی دے سارے اعجاز واہ واہ۔ سبحان اللہ۔ اے مدنی دے سارے اعجاز واہ واہ۔ او برکت توں فائدہ اٹھیندا۔ واہ جی واہ۔ برکت توں فائدہ بے شک، اٹھیندا۔ بے شک، بے شک جی۔ بے شک۔ درود و سلام بھیڄیجے عمل نال۔ درود و سلام بھیڄیجے عمل نال۔ زبان نال دل کوں ملیندا ودا۔ ملیندا ودا۔ بہت اچھے، بہت اچھے۔ ہاں، زبان نال دل کوں ملیندا ودا۔ کمہیرے جو رلوں آزادی دی خاطر، کمہیرے جو رلوں آزادی دی خاطر، ایں ڳالھوں تاں سب کوں رلیندا ودا۔ بہت اچھے، بہت اچھے۔ رلیندا ودا۔ واہ۔ جیویں لب پاڳلوین آدھن محمد۔ جیویں لب پاڳلوین آدھن محمد۔ جیویں لب پا میں انصاری بس ڳل لویندا ودا۔ واہ۔ میں انصاری بس ڳل لویندا ودا۔ بہت اچھے جی، بہت اچھے۔ بہت اچھے۔ واضح کر ݙتے نے سئیں۔ بہت، بہت، بہت اچھے۔ میݙا دیس گلاب چنبیلی۔ گلاب چنبیلی۔ بݨوں وسندے یار تے ٻیلی۔ واہ۔ بݨوں وسندے یار تے ٻیلی۔ روز کسان کماندا ودے، بکھ تریہہ وی ساہندا ودے۔ واہ۔ گھر ہن کچے راہندا ودے۔ واہ جی واہ۔ نہ ہے کوٹھا نہ حویلی۔ میݙا دیس گلاب چنبیلی۔ واہ جی واہ۔ شادی دی کوٹھی حویلی۔ واہ، واہ۔ ہاں۔ نہ ہے کوٹھا نہ حویلی۔ حویلی۔ ہاڑ تے ساوݨ دھپ تے راہندے۔ ݙنگراں وانگوں اے کماندے۔ واہ جی واہ۔ تتے ٹھڈے جھولے ساہندے۔ فصل نواباں اوندی میلی۔ میلی۔ فصل نواباں اوندی میلی۔ میݙا دیس۔ میݙا دیس ہے۔ سوچ وچار کرے کرندہ۔ واہ۔ سردار ول کیوں بݨے درندہ۔ واہ۔ کیوں نہ تھیوے اے شرمندہ، جے سوچ آوے تاں ڳالھ بݨے۔ ول کیوں نہ تھیوے او شرمندہ، گزارے کیوں حیاتی ویہلی، او کیوں حرام خور بݨ ڳئے ہݙ حرام۔ واہ جی واہ۔ گزارے کیوں حیاتی ویہلی، عقل دے وچ جو بھوسا بھر ڳئے۔ اے کماوݨ والیاں دے عقل دے وچ جو بھوسا بھر ڳئے۔ ݙاکواں کولوں اے کیوں ݙر ڳئے؟ ݙاکواں کنوں اے کیوں ݙر ڳئے؟ نی سوچ کریندا اے کیوں مر ڳئے؟ کھلی ڳالھ اے نی پہیلی۔ واہ جی واہ۔ کھلی ڳالھ اے نی پہیلی۔ میݙا دیس گلاب چنبیلی۔ چنبیلی۔ قوم ساری جڳویندے، وطن دی راکھی ذمے لیندے۔ قوم کوں انصاری جڳویندے، وطن دی راکھی ذمے لیندے۔ واہ۔ سچے پھلاں دے ہار پویندے۔ واہ جی واہ۔ پھلاں دے ہار پویندے۔ رل کے ٻاہݨ بݨن سہیلی۔ واہ۔ رل کے ٻاہݨ بݨن سہیلی۔ واہ، کمال ہے۔ ہر جا فصلاں خوب رہاون۔ واہ۔ دریاواں اتے ڈیم بݨاون، سمندری پاݨی وی کم لاون۔ واہ جی واہ۔ ہر جا فصلاں خوب رہاون، نہ رکھن ملک دی کوئی جا ویہلی۔ ویہلی، واہ جی واہ۔ میݙا دیس گلاب چنبیلی۔ کیا بات ہے۔ واہ۔